سڄي سنڌ کي خبر آهي سنڌو درياء مٿان ڇهه ڪينال جيڪي ٺهن پيا انهن سان جيڪي اسان جون زمينون آهن اهي بنجر ٿي وينديون ۽ اسان جو جيڪو پاڻي آهي جيڪو پاڻ سولي سنڌي ۾ مورياري پل وارو سنڌو درياء سو اهو پاڻي جيڪو اسان پيئون ٿا اسان ٻنين کي ڏيون ٿا اسان جو فصل ٿو ٿئي. ته انهي درياء تي ڌاڙو لڳي رهيو آهي، جيڪر سنڌو درياء اسان جي هٿن مان ويو ته پوء به اسان ٻين مرده قومن وانگر دفن ٿي وينداسين يا ته تاريخ مان مٽجي وينداسين. سو احتجاجن طور هي مان پنهنجو ڪلام نئون آهي. مان اهو سنڌو درياء تي ڌاڙي خلاف مان هي رڪارڊ ڪرائي رهيو آهيان. ڌاڙو سنڌوء تي ۽ ڪئنال نامنظور نامنظور ڌاڙو سنڌوء تي ۽.